الله اڪبر. عمر وٽ هڪڙو همراهه آيو، منافق هو، پاڻ کي مسلمان پيو چورائي. منافق هو، پاڻ کي مسلمان پيو چورائي. يهودي سان تڪرار هوس. يهودي کي چيائين ته نبي سائين کان فيصلو ڪرايو. چي ٺيڪ آهي. حضور سائين ڳالهيون ٻڌيون، حق يهودي جو هو. حضور سائين يهودي جي حق ۾ فيصلو ڏنو، ڇو ته اسلام ۾ انصاف آ. اسلام ۾ فيصلي ۾ پوء هندو ۽ مسلمان برابر هن. ها ها، ڪلمي وارو ۽ ڪلمي جو انڪاري انصاف ۾ جنهن جو حق جنهن ڏي آ ڀري ڏي. حضور سائين يهودي جي حق ۾ فيصلو ڏنو. منافق جو منهن ڪارو ٿي ويو. يهودي کي چيائين ته منهنجي سائين فيصلو ته ڪيو آ، پر حضور سائين کي فيصلن جي خبر ڪانهي. ڏينهن هوندو آ مسجد ۾، چوندا آهن نه اسان جا چڱا ڀلا ديندار نمازي ڏاڙهي وارا پٽڪي وارا، چي سائين مولوي صاحب ڏاڍا ڀلا آهن، پر انهن کي سياست جي ڪهڙي خبر آ، سڄو ڏينهن ويٺا آهن مسجد ۾. ائين نه، اهڙو ئي هو. چي ته حضور سائين فيصلن جي خبر ناهي، حضور سائين سڄو ڏينهن ويٺو آ مسجد ۾، ان جي ڪري دل ٿي چوي ته عمر کان فيصلو ڪرايون، جهان گشتو ماڻهو آ، گهمڻ ڦرڻ وارو ماڻهو آ، سڄو جهان گهمي آيو آ. جي چئبو آ جنهن کي کڻي کٽي سو ٻرڙ تاڙيندو آ نه، نانگن جي ٻرڙن ۾ هٿ وجهندو آ، هن کي به کڻي کٽي. يهودي چيس ٺيڪ آ تنهنجي مرضي، تنهنجي نبي فيصلو ڪيو آ، نٿو مڃي؟ چي نه مان مڃان ته ٿو، پر منهنجي کان فيصلو ڪرايون. چي ٺيڪ آهي. آيا عمر جي دروازي تي، چئو سبحان الله. ڏاڍيان ڳالهايو. دروازو کڙڪايائون، عمر سين نڪري آيو. چي سائين فيصلو ڪرڻو آ. ڇا جو فيصلو آ؟ او منافق رڙين ۾ شروع ٿيو، چي سائين هي يهودي ڪافر، ڪافر جو پٽ منهنجي ٻني تي قبضو ڪيون ويٺو آ، مهرباني ڪر منهنجي هن ڪافر مان جان ڇڏاء. عمر ڪافرن تي ڏاڍو ڪاوڙيل هو، ڪافرن تي ڏاڍو غصو هو عمر کي. حضرت عمر کي جوش اچي ويو، چهرو حضرت عمر جو ڳاڙهو ٿي ويو. ارادو ڪيئي ته هن کي اتي ئي سٽ ڏئي کڻي منڍي ڀڃانس. ته يهودي چيو، تڪڙ نه ڪجانء عمر، هڪڙي ڳالهه منهنجي به ٻڌ. چي چئو. چي فيصلو جيڪو وڻئي سو ڪر، تنهنجي نبي منهنجي حق ۾ فيصلو ڪيو آهي. ها ڄڻ باهه تي پاڻي ڪري پيو. الله اڪبر ڪبيرا. منافق کي تڪي فاروق اعظم چيو، هي سچ ٿو چئي؟ ڪنڌ ڌوڻي چيائين، ها ٺيڪ ٿو چئي. چي واهه جو آيا آهيو، اڄ اهڙو فيصلو ڪندم جو قيامت تائين خلقت منهنجي فيصلي کي ياد ڪندي. سڀ چئو سبحان الله. چي بيجو بيجو مان تڪڙ ۾ ٿو اچان. تڪڙو گهر موٽيو، ترار کٽ مان ڪڍيائين، ٻاهر نڪري آيو، نه ڪيائين هم، نه ڪيائين تم، پنهنجي تلوار سان ان منافق جي ڳچي ڌڙ کان جدا ڪري ڇڏيائين ۽ چوي ٿو جنهن کي منهنجي محبوب محمد جو فيصلو قبول ناهي ان جي باري ۾ عمر جو فيصلو اهو آهي. دانهون ٿي ويون، خلقت گڏجي وئي. عمر مڙس ماري وڌو، مسلمان ڪلمي وارو مومن، ٺيڪ آ نه، ناحق ڪري ڇڏيائين. خلقت گڏي، وارث گڏجي آيا، لاشو کڻي آيا جناب نبي اڪرم صلي الله عليه وسلم جن جي خدمت اقدس ۾. ههڙو ناحق، ههڙو ظلم، هن ڪلمي واري کي عمر ناحق ماريا. حضور اڪرم صلي الله عليه وسلم کي به ڪافي فڪر ٿيو، الائي ڇا ٿي ويو. فرمايو عمر کي گهرايو. عمر آيو. جناب نبي اڪرم صلي الله عليه وسلم جن عمر کان پڇن ٿا، هن کي تو قتل ڪيو آ؟ چي ها مان قتل ڪيو آ سائين. ڇو ماريو ٿسين؟ ڇو ماريو ٿسين؟ الله اڪبر. اڃا عمر جواب نه ڏنو، خدا جبريل موڪليو. سڀ چئو سبحان الله. عمر هاڻي تون جواب نه ڏي، هاڻي مان ٿو جواب ڏيان. ڏاڍيان ڳالهايو نه. جبريل آيو جناب نبي اڪرم صلي الله عليه وسلم جي خدمت اقدس ۾. الله جو پيغام آيو فلا وربک لا يؤمنون حتي يحڪموڪ فيما شجر بينهم ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. منهنجا محبوب عمر مسلمان کي ناهي ماريو، عمر منافق کي ماريو آ. سائين ته ڪلمو ٿو پڙهي. الله فرمايو فلا وربک لا يؤمنون حتى يحڪموک فيما شجر بينهم ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. الله ٿو فرمائي منهنجا محبوب، اي پيار جي ٻولي آ، ڏسو ته الله سين پنهنجي محبوب سان ڪيئن ٿو ڳالهائي. اي تڪ مان معنيٰ ٿو فلا وربک، او منهنجا محبوب مان کي تنهنجي الله جو قسم. رب پنهنجو قسم ٿو کڻي، پر انداز ته ڏسو نه، هي محبت جي ٻولي آ. سڀ چئو سبحان الله. مصطفيٰ الله کي ڏاڍو پيارو آ. ڏاڍيان ڳالهايو نه، مصطفيٰ الله کي ڏاڍو پيارو. الله فرمايو فلا وربک، او منهنجا محبوب مان کي تنهنجي الله جو قسم، لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم. چئو سبحان الله. ڀل ڪلمه پڙهن، ڀل نمازون پڙهن، ڀل روزا رکن، ڀل حج ڪن، ڀل زڪواتون ڏين، ڀل ذڪر ڪن، ڀل پنهنجو پاڻ کي عاشق رسول سڏرائن، پر ان وقت تائين مومن ناهن جيستائين توکون فيصلو نه ڪرائن. فيصلو ڪير ڪندو؟ الله ۽ الله جي رسول احڪامات اسان کي متعين ڪري ڏنا نه. اطيعوا الله واطيعوا الرسول واولي الامر منكم فان تنازعتم في شيء فردوه الى الله والرسول. چئو سبحان الله.